درباره êrişa balafirên dewleta Tirkiyeyê yên şer ser bargehên yekîniyên parastina gel li Çiyayê Qereçox bi dahansazî û dezgeh û kesayetên berpirsiyar li kantona Cezîrê bi tundî ev êrîş şermezar kirin û kiryarên dewleta Tirkiyê bi terorê wesif kirin. Wanî ziman got bombabarankirina bargehên yekîniyên parastina gel bersivdayîneke ji dewleta Tirkiyê ser têkçûna Daişê li Reqayê û Tebqayê. هر دمك جو داعش ببند كبي إيرش نقوله بكاردين وشخوا بإيرش هنيك كلامن دريا تنسيق عما وكولاسيون أمن دولتي مواجهة تيروري ده شخوا أم شرمزار دكن بإيرش هاني وأم تجاوز باش دنا أبيجن. جبر بيه كيف أصل كفتين فرمازن قدوة أنيا ده شيء بين إيدي حكومة تركيا بريفا بريار دوغان والبر وادس كفتي سركفتنا ايدي نكرد جبر ويك ايريشي في هرمك ايريشي ناوندين حوالي مكرن ام في ايريشا هوانا السر بارگهن يپگا و يپجا لروج آوای کردستانی ام بتندی شرمزار دکن ام بین تشتکی گلکی نباشه و خرابه در حق خلقی مده ملت مده شروان مده دوی دمی کو ایروش یپکه و یپجا بخورتایی لحنبری او تنظیما هری خراب هری قریش د دنیای ده ایرو الهمبری و شردکی پشتی سردانا شاندا کوالسیونا ناونتویا شر داعشê dike bi serkêşiya Kiyonel Mark deverên guhatî bû bombabarankirina ji aliyên balafirên Tirkiyeyê daxwaz hate kirin ji koalîsyonê got helwesta xwe bi ciddî ji van êrişên dewleta Tirkiyê zelal bike. Her wiha daxwaza deverên bi ewleh ji balafiran Rojavayê Kurdistanê jî hate kirin. تشتكي اردوغان بدركن انتقام بالكفتنا داعش يا الرقايا تبقى افاده البرداني شاندان جمونا هنا هذا قد بجنان هم بلد داعش شاتكن قرق اوجنها هل مستاخذ ديال بكن والجي دربي بين قبولنا ما دام تجي داعش شاتكا تجي تيروريزم شاتكا وهذا هل نزيك يبترى مل بمن شاتن حتى رجع ايرو قرق اوجدان يا خابلت كم هل مستاخذ ديال بكن وامل بندافين اجيبن وامل اجي بندافين نطير الرجيم ما بخينا نجي دولة تركيا ما بخينا نجي روسيا نجي امريكا بخور شواكو خطا سيوشاش العراقي لشاندان بارستن كرن لفي درجة ام تشتكي مصادفة Hêjaya gotinê gojdestpêka barbanga siba roja sêşemê de balafirên şer yên Tirkiyeyê 26 êrîş anîne ser bargehên yekîniyên parastina gel li Çiyayê Qereçox û di encam de gelek kes şehîd ketine û birîndar bûne. Dara Berekat, Kulsatê News, Çiyayê Qereçox.